سر صابر، تو ماشاءاللہ مرچاں لیاری ءِ ہرچ ایکٹیویٹی ءِ ہمراہ ئے، اور مرچی استیں ڈاکٹر ماہ رنگ ءِ چوشیں حمایت ءَ یک ریلی درتکا لاپتہ افراد ءِ جو استیں بلوچستان ءَ جو مطلب مئے سمجھو گوار بیتگاں، آنی سرا تشدد بوتا، آئی ءِ خلاف ءَ یک ریلی درتکا۔ تو چو گندگ ءَ مطلب آئی ءِ پولیس ءِ سمجھو کاروائی ءَ چہ تو دلگران ئے انا؟ السلام علیکم۔ ما وتی گوارے ڈاکٹر ماہ رنگ ءِ اوکیشن تے کہ انٹائرلی جو استے ما آئی سپورٹ ءِ توکے، ما اودے وتی مات گوارانی وتی راج ءِ سپورٹ ءِ توکے، چیا کہ اگر آ بلوچاں تو ما بھی بلوچیں، ما ادا نشتگی، آ اودا نشتگاں، ما اے کت کنیں آیانی واسطہ ریلی، اے پیمیں دھرنا اور اے پیمیں سپورٹ آیانا ما وتی گشندہ وتی ہبراں چہ وتی مردماں چہ اے دات کنیں۔ ما اے چیزانا آیانی واسطہ کت کنیں۔ ما زکی ایشانی فوٹیج وغیرہ چارتگا، مختلف میڈیا شکل ءِ توکا مارا ملتگا، تو شام ءِ ٹیم ءَ منی خیالا مئے مات گوارانی سرا ہمے لاٹھی چارج بیگا بیتا اور باقاعدہ لیڈیز پولیس ما اے بھی گندگا کہ باقاعدہ ڈنڈا آیانی سرا انچو ترینگیا، انچو کہ لگی کوئی یک ناانصاف مطلب ایشی کہ بے گناہ مردم ءِ سرا اے پیم لاٹھی کر نہ ہلی، انچو کہ اودا ہلینگا بیتگا، انچو کہ اودا جنگا بیتگا۔ لہذا ما وتی اے پوری راجے اور اے مات گوارانی سپورٹ ءِ توکے، وتی براسانی آودے سجینانی ما سپورٹ ءِ توکے کہ اگرچہ انچی کوئی بھی مسئلہ بیت، ما آنی گوما اودا نہ بی، لیکن ما وتی لیاریا ضرور ما وتی سپورٹ آیانا دئیں۔ اے مئے واسطہ ضروری کہ ما تمامیں لیارینز ءِ بلوچانا گوشی، کراچی ءِ بلوچانا گوشی، چوشی اگر ڈیمونسٹریشنز دگہ چوشی پروسیشن در کئیتی بلوچ قوم ءِ حوالے ءَ، تو باید کہ ما یکے جاگہ بہ بی وتی بلوچانا سپورٹ بکنیں اور اے ضروری ہے مئے واسطہ۔ اگرچہ اگر ما اے پیمیں سپورٹ وتی قوما دات نہ کنیں، گڑا ہمے بسمجھے کہ ما اے سندھ، اے کراچی، اے لیاری ءِ توکا سمجھو کہ آرتے جاگہ ما واد ایں۔ جی سر، منتوار۔ سر، ترا چہ یک سوالے استیں کہ ڈاکٹر ماہ رنگ یک پروگرامے کنگا راجی مچی 28 تاریخ ءَ، تو اے بابت ءَ تو چے گوشت کنے؟ اے باز شریں چیزے، ماہ رنگ، ڈاکٹر ماہ رنگ جسے مئے سجے قوم ءَ یکجا کنگے۔ اور ما تو مئے بھی ہمے چینے کہ بھی مئے درو قوم جسے وتی بلوچی جو مئے لیڈر اے وقت ءِ توکا اللہ مئے داتا ڈاکٹر ماہ رنگ نعمت ہے۔ تو جسے آئی آواز ءِ توکا ما شما درو اور بہ بئیں۔ چی ہر قوم جب وتی قوم ءِ واسطہ اوشتی تو آ دیما در کئے۔ اگر ما جستے خاموش بیں، وتی قوم اگر سپورٹ نہ کنیں، تو ما شما جستے مئے شمے بھی نام نشان گار بی۔ تو جیسے مثال کے طور پر دور مچا کشمیر انی کسائیں واقعے بیتگا تو سجے کشمیر یک قوم بنت اوشتات۔ اے چیزا ذہنا بکنے، کشمیری یک قوم بنت اوشتاتاں تو مرچی کشمیر اور مئے شمے کراچی مرچی فرق ہے۔ کشمیر ءَ بلوچستان ءَ فرق ہے، کشمیر ءَ سرحد ءَ فرق ہے۔ تو ہما جاگہ ءَ مردم افراد نہ بی، وتی بحیثیت قوم اوشتی تو آئی طاقتور بنتے۔ تو منی سجے پاکستان ءِ توکا ڈنے ہمینچو مئے بلوچ قوم ءَ ما تو گوشاں درو بلوچ قوم یک جاگہ بوشتے، یک پلیٹ فارم ءِ سرا بوشتے تو انشاءاللہ تعالی کسے ما شمارا سریت نہ کن۔ اور میں سجے بلوچ قوم ءَ گوشاں گوادر ءَ جو پروگرام بیگ ءَ تو انشاءاللہ سجے بلوچ بیاں اے چیزے توکا اور درو ہمکار بہ بنتے انشاءاللہ۔ جی سر، شما ادا مرچی سمجھو درائیں مردم اتکگ اتاں، یک ما تعزیت ءِ واسطہ ڈاکٹر ماہ رنگ ءِ۔ شما اے بگوشتا کہ مطلب، شما اچانک اے پروگرام چو بنینتا کہ مطلب مرچی احتجاج کنگی؟ براتاں، درست ءَ چہ پیسرا شمارا درستانا سلام عرض، اشکنوکانا، چاروکانا۔ واجہاں بچارے کراچی بلوچانی جو استے شہر ہیں، بلکہ سندھ ءِ تہا بھی 70% جو استے بلوچاں آباد ہیں، بلے مرچی سندھ ءِ توکا اتکا بلوچا 2% کنگا ہیں، ظاہر کنگا ہیں دنیا ءِ دیما کہ بلوچ ادا 2% ہے، حالانکہ چوش نہ، صرف اور صرف بلوچ ءِ خاموشی، بلوچ ءِ جو استے دپا پچ نہ کنگ، بلوچ ءِ دیما نہ کنزگ ءِ نتیجہ ہے۔ مرچی ما جو استے بلوچ ءِ حساب ءِ توکا نہ ایں۔ مرچی لیاری ءِ 50% جو استے آبادی بلوچ ءِ سرا مشتمل ہے، بلے مرچی ادا جو استے بلوچ ءِ ہچ ویلیو نے، 1% بھی ویلیو نیست ادا بلوچ ءِ۔ مرچی شمئے نمائندہ، مرچی درو چیز جو استے ڈنا چہ کایاں۔ مرچی اے کوئٹہ ءِ تہا بلوچانی سرا، بلوچ جنیں آدمانی سرا، گار بیگواہانی مردمانی سرا جو استے شیلنگ بیتا زی، اور آئین توکا بازیں جنین چست کنگ بیتا، مرچی تک انی تک لاپتہ ہیں۔ تو آ جنینا مرچی جو استے اودا نشتگا دھرنا داتگے، ما ادا بلوچ ءِ، حتیٰ کہ ما خالی لیاری بلوچ نہ، لیاری ءِ گونا ہمگرنچ ادا چہ 2700 کلومیٹر تک بلوچ ءِ، ہر گاؤں ءَ، ہر میتگ ءَ بلوچ آباد ءَ۔ بلوچ لاوارث نہ ایں، بلوچ ءَ کسے لاوارث مہ سمجھی، مہ زانتے، اور اے بھی غلطی ءَ مکا کہ بلوچ گار بیگواہ ایں، گار ایں نہیں، بلوچ ختم بیتے۔ بلوچ ختم نہ بی، بلوچ ہما درچکے، کوہنیں درچکے کہ آئی ءَ گڈے، پدا آئی ءَ چہ کئی درچک دگہ پاد کئیت، آ ختم نہ بی۔ منتوار۔ بلوچ خواتین پر تشدد بند کرو، بند کرو۔ بلوچ خواتین پر تشدد نامنظور، نامنظور۔ بلوچ خواتین پر تشدد نامنظور، نامنظور۔ اے کرنیامی گس کجائیں، کجائیں کوریں عدالت را، کجایا انسانی گلزمین، مئے باری آئی جہان گنگی، مئے آہو۔ شما دیستہ مرچی کہ جو پروگرام بوتا، ڈاکٹر ماہ رنگ ءِ سرا بوتا۔ ڈاکٹر ماہ رنگ ءِ گوما اودا ہمکا ناچاکی بوتا۔ آئی ءِ بابت ءَ لیاری ءَ، مطلب اہلیان لیاری ءَ یک ریلی کشتگا اور یک احتجاج کتگا تاکہ آیانی گوما یک سپورٹ بہ بی اور احتجاج یک ریکارڈ بہ بی۔ ما شمئے گوما ہر وقت ساڑی ایں۔ اورنگزیب بلوچ سلامت بات۔